مقدس مقام تے ٹورایا بانیاں نے صفے آزادا صفے ماتم وچھایا اسا حقیران دے چند لفظ والی کائنات عبادت شمار کرے شوال شمار نہ کرے ذکر صدقہ جس مرحوم دے اشار ثواب دی مجلس سے مولا باب صوفی ممن دے درجات بلند فرماوے اور اس خاندان دے جتنے محروم ہیں مولا انہاں دے درجات بلند فرماوے تو سارے دے مولا نیک مقصد پورے فرماوے دعائیں دی قبولیت واسطے صلوات بلند آواز نال سارے حیا کی دیوی وفا کی آیت حجاب کی سلسبیل زہرا ایام سیدہ ایک مسدس تے ایک کی بنت دعا کیونکہ وقت اتنا ہے حیا کی دیوی وفا کی آیت حجاب کی سلسبیل زہرا کہیں پہ معصومیت کا ساحل کہیں شرافت کی جھیل زہرا اگیادہ جہان موجود میں بنی ہے وجود حق کی دلیل زہرا زمانے بھر کی عدالتوں میں نساء کی پہلی وکیل زہرا نساء کی پہلی وکیل زہرا لفظ سمنا شہرادہ حضور زہرا بشر سے ہٹ کر پیمبروں کے سلام بھی ہیں کہ اس کے سائے میں پلنے والے حسین جیسے امام بھی ہیں زندہ و سلامت رہو سلوات پڑھو بلند آواز نال سیدہ نجات اعوذ باللہ من الشیطان اللیم بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات اے کوفہ نہیں میرے قتل دی جائے حسین وسط رکھ کیونکہ وقت اتنا عظیم ازاد بزار درش ڈٹھا ہے باغی باغی دے لفظ سنتے سینڈ یواز اندیے سجاد کیڑا شہر ہے لفظ ہی ہوائی جڑا میں آگیاں سجاد کیڑا شہر ہے سیدہ دا پپی امہ نو سنجاتا ایو کوفہ آئے تے ہتھائیں سجاد بڑھ کے رہی ہیں بسم اللہ بسم اللہ اس نگری دے بادشاہ تیرا استقبال کی تائی جدہ میری سہن پک لگائے کوفہ سہن دی آواز آن دی سجاد کوفہ مارا روگ میں محمل تو لانیا لان دا نام آیا سجاد دی آواز آن دی پپی امہ تو زینب اے بزارے تیرے لان دا محول نہیں جدہ میرے آقا نے گل کی تیے میری سہن محمل دی ٹیک تی اٹھئے دت بھریا وین گھر کے سہنہ دی اے کوفہ نہیں میرے قتل دی جائے تے ذرا قیدی روک مہارے میں مسلم ویر دا ماتم کرنا ہے سوڑ کافل دا بسم اللہ لکھویری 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 اے کوف بسم اللہ بسم اللہ اے کوفہ نہیں میرے قتل دی جائے تے ذرا قیدی روک مارے سہنا دیئے میں مسلم بسم اللہ بسم اللہ بسم اللہ اے کوفہ نہیں میرے قتل دی جائے تے ذرا قیدی روک مارے سہنا دیئے میں مسلم بھی ردہ ماتم کرنا ہے سوڑ کافل دا سالار لب سگلہ روڑا لائے سہنا دی میں نو پیا وانگو اوہ آج بولن دے اوہ
نا سمجھ سجاد بازارے او میں زینب نہیں آج غازی رات رو نہیں بدر بسم اللہ بسم اللہ بسم اللہ لکھویری لکھویری سینا دیئے کوفہ نہیں او میرے قتل دی جائے ذرا قیدی روک مارے او میں مسلم بسم اللہ بسم اللہ بسم اللہ اے کوفہ نہیں میرے قتل دی جائے تے ذرا قیدی روک مارے میں مسلم وی ردا ماتم کرنا سن قافلے دا سالار سینا دی منو پیاوانگو اوے آج بولن دے او نا سمجھ سجاد بدارے او میں زینب نہیں آج غازیاں رات رو نہیں پتر سامنے محترم زینت منبر ہیں بحر المصائب ذاکر علیہ